آپا اهو ٻڌائجو ڀلا جيڪي ناظرين اسان جا ڏسن ٿا پيا توهان جا جيڪي پرستار آهن اسان جهڙا کوڙ سارا ته اهي ڄاڻڻ چاهين ٿا ننڍپڻ کان ئي اوهان کي ڳائڻ جو شوق هيو يا ان کان پوء توهان اهي سڀ شيون ڏسي ڪري موسيقي ۾ اچڻ جو فيصلو ڪيو؟ نه بابا مان ننڍپڻ ۾ ڳوٺ ۾ رهندي هيم هيڏانهن به سئنيما هوندي هيڏانهن به سئنيما هوندي پوء ميڊم نورجهان جا گانا هلندا ها. چٺي ذرا سائين جي ڪي نام لک the حال ميري دل ڪا تمام لک the. پوء اهو جڏهن مان ٻڌندي هيم نه ميڊم نورجهان جو آواز ته آواز مون کي ڪشش ڪندو هو، مون کي ائين ڄڻ ته ڪجهه محسوس ٿيندو هو. مان چوندي هيم هي ڪهڙو ته آواز آ جيڪو دل ۾ گهريو ٿو وڃي ۽ سيني کي چيريون ٿو وڃي. پوء مان ميڊم نورجهان کان متاثر ٿي ۽ عابده پروين، اسان جو محمد يوسف، محمد جمن، اهي حميرا چنا، رونا ليلا، پوء سائين اسان شروع ٿي وياسين اڱڻ ٻوهاريا تنهنجو واٽون نهاريا او يار سڄڻ هي اڱڻ ٻوهاريا. واه واه واه.